وزارد وحبرشاد يتعلن تري سومال لان وحي غرق مسولوغات هاي بربارين تداير تيي قودهان با اذيقاد دا وحبرشو ابلشاد كودغان سومال لان مركي حكومة دا كلمية وقامية مدحوين احمد محمد محمد سيلايا تلادة دالك قابطي وحا اي العقلان كردك تيسلا مركا سيناسي بلا شاكو قلان اردي دا رير سومال لان قودهان با دكسيوه دا صدح دولة دا تاسي او سميسي ان كرر كي اردي دا ونغ aad u laba jeer ma isla markaasina tiro aad u farabadan ay galaan dugsiyada dawladda dugsiyada hoose dhexe ee dawladdu waxay ka mid yihiin goobaha ay galaan ardayda ugu tirada badan ee reer Soomaaliland gaar ahaan daayirta soo kacaysa ay wasaaradda waxbarashada iyo tacliinta sare oo ka duuleysa sidii loo sii horumarin lahaa daayirtaasi soo galaysa dugsiyada dawliga ah ayaa waxa ay bilowday mashruuc kala duwan oo ay ku horumarinayso barbaarinta daayirta iyadoo وزارد هورا عني أولها جرين قيبها بربارين تعرورتا وزيرك وزارد وحبرشاد يتعلين سرية وقت كان عبد الله إبراهيم بني أوكاشان هي هيدا عالميقا كوة ودانيقا يكوة كلا ودشغين تايليهين أي وحا وشيقي إن سند كان عصب أي وزارد وحبرشاد يتعلين سرية سميسي قرشيال كالدوان ولغو هرومرين ليو دايرتا قاران دايرتا أباهم بربارين تا إدادو دو دحيسا سدح سنة إلا لحد سنة أرضي داسي waa ku bulshada ugu nugul isla markaasina waa ay farabadan u qaba in marka hore lagu barbaariyo in ardaygu uu wax qori karo waxna akhri karo ayaa wasaaradda waxbarashada iyo tacliinta sare waxa ay ka bilowday dugsiga kamida dugsiyada dawladda oo Trudeau Dunthay School in laga dhiso qaybo cusub oo lagu taragalay daayirta daadoodu u dhaxayso 3 sano ilaa 6 sano in lagu barbaariyo مشروعنا وزارة دوحة برشادة يتعلين ترى اي روجينيس اي وحوين اي كبدشو مستقبل كي داير تا ايها بقرالك ايها اخرسك دينا عوح برشادة اي داير تسوغلي سدوكسيادة دولادة سماركاسين اي كردسمان دينا عيادة qoraalka iyo akhriska ayaa waxa wasaaradda waxbarashada ee tacliin sare gacan la hadla ka sinaya hay'adaha wadaniga ah iyo kuwa caalamiga ah waxaana noqon doonaan qorshayaal lagu horumarinayo carruurta aadka u daada yar wasaaradda waxbarashada iyo tacliin sare waxa bariyuhu u dambeeyay ay ku hawlanaayeen tayeynta waxbarashada iyo kor u qaadida horumarinta dhinacyada kala duwan ee manhajka iyo dhinaca siyaasadda wasiirka wasaaradda waxbarashada iyo tacliin sare Cabdullaah Ibraahim bana ayaa ugu horeen waxa uu faahfaahinayaa isla markaasina warbixin uu naga siin doonaa qorshayaasha iyo mashruuca cusub ee barbaarinta carruurta ee wasaaradda waxbarashadu ay wado ee sanadkan wasaaradda waxbarashadu waxay ku hawlan tahay la dagaalanka jahliga waa xilka ay u hayso dawladda ay waa wakiilka tahay madaxweynuhu madaxda ka yahay waxaan halkan ku bayaaninaynaa baan ku soo bandhigannaa mashruuc cilmi da'aba laga soo shaqaynayay oo la xidhiidha sidii carruurta yaryar intii aan dugsiga aan la qorin loogu sii dhigi lahaa qur-aanka afka soomaaliga iyo tarbiyaddaba oo tusaale ahaan waxa loo yaqaano magaraasa KG-ga ama kadib gaadhadka hay-adan carruurta yaryar xanaanada carruurta yaryar ah oo ujeedadu ay tahay in mashruucaasi uu noqdo mid wax ka tara dhinacii waxbarashada carruurtu iyadoo fartii baratay farbarashadii qur-aankii garanaya in ay dugsigii hoose la qoro oo ay tayadii waxbarashada halkaasi ka bilaabanto
وإلمهي وقعانتا لغو صور ديغي وصفي عان لصو طابري وقرانكي لبري وفرتي لبري فر عربيجي فر صوماليجي إيو قرانكي با لبري وإن تاكا عدق ومدست حسنا قعانتا لغو صور هاي إنو مركا قلو فصل كي كواد لقرو مركا هلو مردي بايسو آخرسكو مردي بايو قرالكو مردي بمايو هاتا واحد بزيادة نكو عرقنا إن إلما فصل كيس الدحاد كجراء تكسيكي هوسي أما فصل كي أفراد وآخرس كيكو أدقي هاي تاسي وحوهي إنا وقت بدن لو هلي ويان والد كينا أنا وقت السيني إلمه تكسيكينا أنا وقت بدن كو هلين سأينو تاها دبوغة تحدرنو هيئة هيدا والله كاشانا يسا هيئة كلاي وحيسو هندسين مشروع وحبرشاد عرور تايرير وحكات رأيا عرور تايرير هو دا ودا حيسا صدح إلا لحسن جل ودا حيسا مركا انتي جابل لقليو مدور لقليو كوب مدداسي ومركا هورا لقاتو تدبو اسكول تدبو اسكول دي نتيجة في عاني كسو بحضو تل كوردن مركا دمو مشروع عاسي لقو فيدن دونو وأنا أقول لك أمريكا والدين كأوتانينا والدين تا يقول إيساس كالدري سدك سيداسي أنا كأوتانينا إن فرصة عرورتو دو سيان و أي جيان دك سيداسي ترادا دك سي كستان لجيني و لا شيك دونا مامورها دك سياسة شيك دونا إسقورستينا و بلاميسا يانو كاب بسمين ليسكو والدين توحان لنا هاي العقل قام قاعدة يو العقل قام بالغو لقيا لغو توبريا لغو حنانين يا هاو دايما الآنين سلوحو جي حبسامي وفرقال كمشروعا يين لغا قاري وجيدوين كلغا ليا هاي فلين تايا سعوتين تمشروعا وحبرشادا أساسي عروتا يغير وحيسكا كاشانا يا هي أدن هيدا يو وزاردا وحبرشادا يتعليم مركين تحسينو كغني ما نو قرشياش وزارة دو حبرشادة يتحليد سريع هادي اينو ديبو ملاسانو قرآن كريم كا آيد يو هريسي اسو ديكتي وحاي هايد اقرا او لغو سودة جي نبي محمد عليه الصلاة والسلام اسو وكوچرا وقود كي قارو الحرا آيد اسو قرآن كا ومعنه دو نغونا يا اخري ايا نبي غا وحاي لهاي وكو امري انو اخري يو مقع عاليه اومي اير تاسي كتوس ساسي دا اخرس كا اما حاب قرال كو مهيم كو قوي هاي ان قف كسو بلادني و بارتو حاب كا وح اخرس كا ايو قرال كا دين تسلام كا سوبان ايا يدنا اهميات غارة وحي سيسي ان قف كا حقوقات كيسا غار كا اما المو مركا ودشو حقوقات كا غار كا يو هلي اي كو كت هاي وح اخرس كا ايو قرال كا شيخ اسماعيل عبد هور الشيخ اسماعيل ديق او كاتسن علماد واوين ريير سومااليلان ايا waxa uu ka hadli doona barnaamijkan wax barashada ee todobaadkan qayb kamida hanaanka iyo habka diinta islaamka soo banaa u dhigtay qoraalka ilmuhu u baahan yahay iyo in uu wax akhriyo waxyaalaha islaamku uu mudnaanta weyn siiyo waxa kamida barbaarinta ubadka yaryar lagu barbaariyo tarbiyada islaamka ma shaba ala shay'in shaba alayhi waxa la yiri qofkii wax ku barbaara uu ku cireysta waxa marka isweydiin leh maxay muhiim u tahay in ubadka la barbaariyo waxaan jecelay su'aashaas jawaabo kooban inaynu ka bixino waa ta koowaadi waxaynu ubadka u barbaarinaynaa islaamka ina faray in ubadka la barbaariyo markii nabi maxamed rabbilaha laayay wuxuu ku yii wa amur ahlaka bi salati wasdabir alayha nabi maxamedow ehelkaaga salaad far صلاه اد فريسنا كصبر ايات كلا ربي وحل يا ايها الذين امنوا قوا انفسكم مؤمنين نفتينا كالى عليا يا واهليكم اهلكينا كالى عليا نار نار كالى عليا اهلكنا وحا او غوريا اوبدكا يا اوريده
وعهالكه اينوغه موقانيسا ان لا ينفري ان اوبدك اينو بربارينو دينا عكله وحاينو اوبدك او بربارينينا وحاوي حدي اوبدك بربارين تودا اينو واناجينو انت اي يريهين مركا اي قران معاملة دودا اي انلا معاملة يان اي واناجين دونا ووصينا الانسان بوالديه حسنا وحرب ليه هي بلا ادمغا وحان ادر دارني وابد كاي اني لبودو ذا والد اسما فران واعبد رب واعبد الله ولا تشركوا به شيئا وبالوالدين احسانا واعبد الله وحقران كرب كليه ربي عابد او ها شريك يلنا لبد والدنا اسما فلا المهو كو سما فلي مايو حدي اند بربارنتيسا مركا او يري هاي كدغن بربارن توسن او اسلام كاند او غد دارين حديث كعان كاواكي رسول كلها عليه الصلاه والسلام حدي ابن ادم كو او غيريودو عمل كي او قبانا ياي او دن او هكنيا او جوجسنيا وحيالها ان جوجسنين اي ادو دنتي كو سكونايا وها كميدا ولد صالح المصالحه او كا هري او كو دعينايا ولد صالح يدعو له ولد اون لمش اورنين اي ولد صالح بالجيري وحماشا اينوغا موقتا او اد يا اد مهمو ان اوبدكا اينو بربارينو او بربارين في ان اوبدكا لاسييو وحادينا عكالي اينو كو اركينا اسلام كدخديسا او قران كو او شيغيا او احاديثو اي كو رميان markii la inafaray kadib sidii dadkii wanaagsanaa ee anbiyaada iyo saalixiintu ay kamid ahaayeen ay ugu dadaali jireen barbaarinta ubadkooda kuwaasina waxay mudan yihiin ku dayasho fiican maxaa yeelay waa tii rasuulkeena la yiri laqad kaana lakum في رسول الله أسوة حسنة رسول كي إلهي كضايا شفي عن أيا إذي كجرت وحيا لها أنبياد اللقا قد يانا أيو إيه أهمية وين أي سيين وحا كمدة سيدي أي أقود داليين بربارين تأوبت كودة يدوه يدوه نبي الله الزكريا أو aan cimri dheer iyo waqti dheer u bad helin oo rabbi ubad baryaaya wuxuu yiri rabbi habli min ladunka dhurriyatan tayyiba rabbi habli rabbi yaa waxaad isiisa oo xaggaaga aad iga siisa dhurriyatan tayyiba dhurriyad wanaagsan nabiyullah ibraahim محوي ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك إساقونا إساقو سيدة سكرية ربي أبد بريا يوحيري ربنا وجعلنا مسلمين وإساقيا إسماعيل كعبضي نسيان وحيري ربي يو وحاد نقدك تعالى بضي يضب الله مسلمين وكوه قاسا ومن ذريتنا ذريات يدا هي تفير تيدنا واحد كي يشاء أمة مسلمة لك أمة أليك كوه جانسن أو مسلمة تذكى كلي إيل لقاقو ورمي قرآن كي يسنة وحكم إذا نبي الله إبراهيم تفويث يعقوب ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إبراهيم إيا أبد كيسي أو إسلام نمدر دار مياه نبي الله يعقوب يا بني
إن الله اصطفى لكم الدين وحو ربي إذين تردارمي وحو ربي إذين توري دين تو ربي إذين توري داد حلباتهين دين تا دين تا هرمركي نكوشرا فلا تموتن إلا وأنتم مسلمون إذيكو مسلمين موياني وهجيريونين وحو أشيغي يا نبي الله يعقوب أبد كيسة إني إسلام لماذا قوستن بيدك كوهيان إلا ما المحا أقدن بي إنه رشودة ضدك كالي تسالة قرآن كوكرنغي أبد كودي يريرا بربارين أيه وحكمي لقمان عال أو قرآن كربي كوشيغي وإذ قال لقمان لابنه وهو يعظه لقمان وحو كيري ويل كيسي إساق أوانين آية يا بني لا تشرك بالله ويل كيغيو ربها أشريك يالين إن الشرك لظلم عظيم ملك الوحو كيري يا بني أقيم صلاة أقيم صلاة ويل كيغيو سلادتك وأمر بالمعروف وانهى عن المنكر وحي وناغ كباق وحي حنخيب كو واصبر على ما أصابك وحي كوكو دعانا كو صبر وحثالك أركيسا سيدا ددك أخوري يا أنبيادو أي أهميات أسينيين إن أوبد كودان يرير أي بربارية أي بربارياً أو تربية في عن أي سيان رسولك مصطفى صلى الله عليه وسلم أو الرسول كي رسوش أقدم بي إساقونا أهميات وين يمدنان وين بوسية أوبدك سيدا ددك وين با أسيني وحو أوبدك يرير براي وحكستو أو كمدة مبادئ إذا إسلامك إيقو يرير وحطو سالة كوغو فيلن إيقو يرير بوحو برايا حارانتا إيا حلاشا كو وحينو كوهينا كتبتا سيدة حديثك أبو هريرة أوريه رضي الله عنه إن نبي الله محمد أكتيس أوچوغي ويل كير آد كأداء ذير حسن بن علي بن أبي طالب رسول كنا أووغ أوأها أي لشي فادو من رسول ويل كي حسن عليه السلام وحو سوقات حبة تميرة أو كمدة تميرتي صدقة أنبس كده آل بيت كان حرام بيكا هاي صدقة وحو الرسول كو يجري مركي المهي يرى أفكا قيلي كخ كخ ارمي بها إش إش طف طور بوكي الرسول عليه الصلاة والسلام أما علمت مياند أغين أنا لا نأكل صدقة هدين آل بيت كنهي إني نان صدقة عنينو حاران إن لقته مياند أغين وحو الرسول كو المها يربل برايي xaraanta iyo xalaasha ayuu kala baray daawadayaal todobaadkan waxaan intaasii ku soo gabagabeyn doonaa barnaamijkeena waxbarashada oo aynu ku soo qaadanay siyaasadda cusub ee wasaaradda waxbarashada iyo tacliinta ee sanadkan ee ku wajahan barbaarinta ardayda aadka u daada yar ee daadoodu ay u dhaxayso 3 sano ilaa 6 sano taasi oo siyaasad cusub waqtigan loo hindisay برنامج kala kala mid ka hor intaan ku kulmayna waa dhamaantii farsamayaqaanadii iyo howlwadnadii barnaamijka qayb qaatay oo idinku dhaafaya assalaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh